Ji bername bi nev ji tem baş temaşevanên hêja. Temaşevanên hêja îro dîsa bi bername ke din bi mêvan netin em mêvanê we ne. Em dixwazim îro li ser komploya navnetewî ku 21 sal di ser vê komploya re derbas bûn, rêberê gelê Kurd hate girtin û herwiha di zindana Îmralî de hîn jî ev girtîgeh berdewam dike. 21 sal derbas bûn, 21 sal jî gelê Kurd her sal li Strasbourgê protesto dike, nerazîbûnê xwe tîne ziman. Û her wiha jî di vê salê de jî peyam û dexwazên di çalakiya Strasbourg de çi bûn, her wiha gelê Kurd çi dixwast. Em dixwazin îro li ser vê mijarê bi mêvanê xwe Kumrî Alkiş û Zero Reşo her du jî endamê Meclîsa Sîwana Jinên Êzdî ne. Demeke dirêj di nav Sîwana Jinên Meclîsa Jinên Êzdî de kar û xebatekî berdewam dikin û ew jî du li çalakiya Parîsê jî bûn, em du a Strasbourg bûn. Ew jî em dixwazin bi wan re li ser vê mijarê nîqaş bikin û peyamê wan jî du li Strasbourg hebûn. Em dixwazin bi wan re îro li ser 21-emîn komploya navnetewî nîqaş bikin. Birêz Kumrî Alkiş bi xêr hatin. Birêz Zero Reşo jî bi xêr hatin. Berê Birêz Alkiş weke mehanî ziman 21 sal li ser komploya navnetewî re derbas bû. Hûn jî du di çalakiya Strasbourg de bûn jî. Yanî ez dixwazim di serî de wa dest pê bikim. Pazdê sibatê ji bo gelê Kurd taybet rojeke reştê xuyanê kirin. Ev roja reş ji bo we yanî çi ye? Yanî ev 21 sal derbas bû. Hûn jî weke jineke Êzdî, endameke Meclîsa Sîwana Jinên Êzdî vê roja reş çawa dinirxînin? Spas ji bo we jî ev derfedama beştarî bername bûn. Em jî ki di destpêkê de em bêjin 21-emîn sal vegera kompla bêbextiya navnetewî. Şexsê serokatiya me de li hemberî gelê Kurd û mirovayê. Em şermezar kin, roraş kin û em bi hurmet jî ki kesê ku li dora serokatiya me bûn xelekê jî agir, em di şexsê wan de hemî şehîdê azadiyê bi bîr tînin û bejna xwe li ber wan tewînin. Niha komplo li hember serok rastî jî berî niha 21 salî wextê ku hat çêkirin, em wekî jinekê yan jî wekî fertkî ji vê civakê dema ku komplo li hemberî serokatiya me hat kirin, me ji boî xwe me gu belkî dinya li me tarî bû, em hêdî hewkarî bin pêşiya xwe bibînin. Yanî heta me li cem xwe me tiştê civakî, êşê civakî dîbûn, me mirin dîbûn, me rojê xweş û nexweş dîbûn, ema me rojê wekî komploya navnetewî me şûqê wilo me qet derbas nekiribûn. Ez karim bêjim gelê Kurd hîn di wê şûqê de her sal tê, mirov karî bêje her rojîkê tê jiyan kirin, mirov wê şûqê ser xwe hê navê tî. Hem wekî malbat, hem wekî kes, hem jî ki wekî derdorê xwe bûn şehedê ku heta bi heyva jî ki me nanê xwe bi hêsra cût. Rastî jî gava ku me nan bixwara hêsrê me hatin xwar. Êşk pir mezin bûn, rastî jî ki yanî komple ser serokatî mirov nikare êşa wê bîne ziman. Hîn jî ki dewam kê, yanî bi vî rengî em karin bêjin di destpêkê de yanî çawa êşa komployê serê me çawa bû. Bele, ez dixwazim bi we bipirseke tu jî berdewam bikim. Yanî armanc û dexwazê dewletê navnetewî ew bû ku rêberê gelê Kurd ji vê civaka Kurd, ji gelê Kurd qut bike. Bi vê qutkirinê jî civakê ku bêjim zerareke bidewan ku ev civak nikaribe tekoşîneke dîsa bike.
د نرینه وده اف پیکات یعنی تبلیغو ربری گلی کرد گرتن تبلیغو به سالای ناهلن آگاهیا جربری گلی کرد وارن گرتن ناهلن کو بگین پاریس وری وی هن باوی ناهلن کو مال باتی وی هرن پاری یعنی اون دبی او گیشتن آرمان جا خواه کو ویج واکی قد بکن جگلی جربری گلی کرد راستان بیجن آرمان جا قمپلو گران جکی هیزی نفنتوی راستی جیگو مروف کاری ده شخص چند دولتی دبیجن شخورا گرگره جیهانی بهیز و ایگو وکی پیون کرن خزمتا خو مروف کاری بیجی خوستن ده شخص سروکاتی دا کسی گو جبوی مروفایی جبوی آزادی مروفایی جبوی بندستا تسیری ده شخص جواکا کردا و جبوی توایی مروفایی تکوشین که خوازی هر کس وکی هف بجی وکی هف آزاد بجی هر کس بکه مافی خوی ایسانی مرووی یعنی کس تدوران حقی نبینه بندستی نبینه ده شخص سروکاتی مدا یعنی ام بیجن اف قمپلو لهمبری مروویی پیکات چما بیجن همبری مروویی راستی سروک نکس که گجبوی گلی ده دست پیک ده راست جبوی گلی کرد تکوشین کرد اما ده شخص گلی کرد جبوی مروویی تکوشین کرد جبرگو سروک هدی جبوی روشلات ناوین بویا چافکانی جیانه ویا ریبرتی هر کس وکی ریبر کی جوی خوا قبول کی حسبینه لورا جی امبیژن سروکاتی جبوی مروایی کریا جبر وی جی کی امبیژن کس نگها ارمان جا خوا چما قمپلو لسر سروکاتی اما پیکات راستی جی هیزی گو خوستن یعنی جافکانی جیانه دستی خوا دا جبوی چند کسا جبوی خو بکار بینن و جواکا بکن قربان گلا بکن قربان لسر خوینا گلا خو بدن جیاندن بگو ما سرو که ما جبوی وان خطر بو جبرگو او تخزمت امرو وایی ده بو هیدی وی بفکری خو بفلسفه خو بزانبون خو امرو وایی آزاد بکرا جبر ویجی که دنیا لهم بری سروکاتی ما بویک و قمپلو کنم نتوی ببخت رادستی دولتا دا گر کریا ترکیه های کرن از جی که راستی از بیجم ام وکی جن ام بیجن ده دست بیکی ده قمپلو ده شخص گلان دا ده شخص مروفایی دا ده دست بیکی ده لسر جنی هاتیا کرن و خاطرستان طایبت وکی جنی که ازدیجی ام بیجن سر مجنی ازدی هاتیا کرن ام وکی لسر خواه حس بینن و سر خواه بینن جبر ویجی ام بیجن قمپلو گر بسر نکتن حتی گو تکوشینا گلا هبی حتی گو راستی جی که کسی گو جبوی مروفایی تکوشین که وی قمپلو بسر نکوی و وی نگهن ارمان جی خواه قمپلو گر برز ارکش امی دمجاره قمپلوی ده دور وگرن سروه دور ده بردوان بکن ام توازن لسر چالاکی استراسبوک جهنه کی با آخفن برز رشو اندو انجی دو تبلی چالاکی استراسبوکی بوبون پیام گل چه بون هروها دخواز یعنی دخواز دیوان چه بون به هجماره که هری مزنجی دو جن تبلی بوبون یعنی دنرین آواده و هروها کو تبلی بودن اگر جهل جناب ها قاس پربو و دخوازی وان جناب چه بودو؟ گله کش پاست ایرو ما آنی به اف درفت آمه که ام هر سی خواب این زمان راستی جی از وی روژا سسر و کاتی وی روژا رش بازده سباته هرو دایم جمعه روژا که پر رشه و پر جمعه زور ام دکشینن حتی نکی که ام دی روژا بازده صبات وقتی تی ام بهیسترا ام نان ام کارن بیجن ام روژی جید کرن ام نان ناخو نانی هاو قاس شمارا زامت دی جحامی گلی کرد را و تایبت جنی از دی را جی و شخص سروکاتی دی جی از بی حمی شهیدا ببیرتینم و بجن خلبروان طوینم که
ve ağır ve bedena xwe xaldora serokati civandin u ağır ve dana xwe taybet zafî jinajî gelek cuanê me û gelek hemî kurdê me tev. Ev roja reş ji me re rojeke pir zahmet bû û bi êş bû. Rastî jî hê jî bi êş e. Ev weke do bû ji xwe çalekiya Strasbourg. Rastî jî weke me dît pir erê bi êş bû, ama bi coş bû jî. و بزافی جی جن تبلی ببو و جنی ازدیدی جی ای هر کسی جی هی چیتر ام هیرس دبن کو ملات ما هیرس دبه و وی ایشه دلی خواد سروک ده دلی ما ده راستی جی گرتیه چی دبه برا ببه جی تجار جی دولت ما تبی چی بکن جی نکارن وی احساس رو کج دلی مدرخن اونج می پاش بخینه گلک چالک یا اشتراس بورک مثلا وکا بیجم پر بجوش بو بخوش بو و بگش بو ملاتی کو هات بو هی شقاش دردی دور جی هات به زامتی کشاند بجی وقتی کو مرد که به چالکی انگی مرد جانی مرد راحت به راستی جی آنی وکه بیشم ام ایشا سروک سر خود بینن جبر وی کو ما یکی هر چالکی چیتر راحت به چیتر هر سی خود دینه زمان حتا نکی کار به کو مسافا سروک بینه زمان و ام دور ده از پرسک واجی بکم یعنی وقت یه حمود داره گلین کر تبلی بودن جن تبلی بودن گلین اینترنشنال جی تبلی بودن اما اوجی برخوردانیه که یعنی اف 21 سال گلی کرد هل سال در اشتراس بود تو کم دبه گویروجا رش پروتست داده که یعنی اوجی تیوی واتی کو گلی کرد لسر دوزا خواب نگره تکوشین دیگه وی کمپلیا نو نتوی جهیل خواب قبول نکه یعنی وی پروتستو کرنوان جی برخوادانیه که راستی جانی برخوادانیه که پر مزنه وارد کم حتا نکی یک شگل کرد هبه دنیا جوی دوزه برناده و ایلپای هره و سرکفتن جی آگل کرده جبر که سروک تشتک نکریه سروک تم انسان بندست داخوازی کریه تم آشیتی دخواست و تم جی انسان بندست نه دخواست حقا بندست بین تم دخواست سرکفتن اوسا به چه بیجم باشی متوی انسان بجی جبروی جی هر چه انسان دبه برا ببه انسان که دلخوازی دلیوی بخوازش ملت دیویره که ملت نبندست به او انسان دورا سروکاتی خود ده و دی دنیای جی پاش ناکه به و تم جی اوسا خوب سروک و دانه گریدان چه ده ببرا ببه سروکه من ای خبر یاوی راستی جی آنی مره راستی ببینه سر همی چاپمنی هر دری جی سروک جی گرتیه و دل انسان ده جی گرتیه جویه که انسان می جنی انترنسیونلیست جنی ولاد پاریز جنی اختیار گنج قیس خورت همی چالکی ده بسا دو شکه مزن و خوش دلکی گش وسا چالکی دوام کر و حتات بیجی جی روش جی خوش بو روزه سرکش خواه تم خوشن راستی یا دو هی خوشتر بو و هی جی زعفتر دلی ملت جی گرت بو و حتانه که امکان کرده هنه دنیا جی سرک خواه برنادن و حتا یک شمه بجی امیل پای سرک بن و سرک حتا آزاد نبجی گلی کرد آزاد نابراستی جی
ji ber ku serok aşitiye ya aşitiye ya dilxwaziye ji milletê Tirk re jî ji Kurd re jî ji kîjan milletê bin dest dibe bira bibe serok tim aşitî xwastiye û tim jî dixwaze hêj jî fikr û romanê serok rastî dewletê metevî ji berî ji ber fikr û romanê wî ew jî xwe pêş ew jî bi fikrê wî bi zaneya wî xebera ji xwe re hinek hiltînin. Ti kes bawer ke hew qas însan ev çend hezar sal e jî hegebûne dewlet jî weke fikrê serokê me serê wa de tune ye. Û ji ev komploasa serok û radestî dewleta Tirk kirin 21 sal rastî şermezar dikim û rûyê wanî reş e bawer bike belkî poşman jî bûbin ku çima radestî dewleta Tirk kirine ji ber ku fikr û romanê serok wan berova cî dike. Hey çi qabêjin e miletê Kurd paş dixînin û me serok girtiye hew kes kare vî fikrî bimeşîne bawer ke hê zaftir însan me hêrs dibin, hê zaftir genc û xor tevlî dibin, hê çi qazametî em dikşînin, hewqa jî bîtir milet dora serok dicive û dora serok dime çi fikr û romanê wî heye di dilê wan de cî girtiye, çawa jî bikin bira bikin nikarin fikr û romanê serok ji dilê gelê Kurd derxin û ji dilê me ji nataybet derxin. Ji ber ku serok her tişt daye her kesekê bindest taybet jinê jina û jinê êzdî. Me dît ku 2014 sisê maha heşt ku çi ferman hate serê êzdiya fikr û romanê serok pêşiya hingê de jî serok dibinê zindiyana debû jî hema dîsa jî zanîbû ku ev pêşeroj li pêşiya êzdiya ye her û daîm fermanê wan ewil li pêş e. Seba çi li pêş e? Seba ku zimanê xwe tiştek nekirine, zimanê xwe zimanê dayîkê Xwedê dayê bi zimanê xwe xwe înkar nekirine û her û daîm jî li pey nasnama xwe bûne. Hema tiştekî ku xwe pê ve bigirin tune bû. Hema wextê fikr û romanê serok abû hate dinyayê kete serê miletê me bi taybet jî êzdiya hingî miletê me xwe nas kir. Xwe nas kir, nasnama xwe nas kir, gotin em çawa karin xwe xilas bikin. Îca bisa Xwedê û fikr û romanê serok apo vêga em dibînin eskeriya me çêbûye, beşê çêbûye, yejeşê çêbûye û gerîlayê me çêbûne anî em pir kêfxweş in. Wexta serok hate girtin 21 saliya xwe de hingê me goş xwe tiştek nema. Yani dibe li ser felsefa rêberê gelê Kurd xwe birêxistin kir û her wiha jî yani têkoşîna xwe hem berdewam kir û hem ew berdewam bike. Belê Birêz Reşo em dixwazin dîsa vegerin ser Birêz Alkiş. Birêz Alkiş dod li Strasbourgê peyama sîwanan Meclîsa Jinên Êzdî jî hebû. Di wê peyamê de jî pir zelal bû ku dihata ziman ji bo azadiya rêberê gelê Kurd kar û xebatê sîwana Meclîsa Jinên Êzdî werin kirin û heta azadiya rêberê gelê Kurd jî soza xwe dan ku ew ê li ser vî kar û xebatê xwe jî li ser vê sozê jî berdewam bikin. Yani gotin eger 74 fermana me nekuştiye, 74 fermana me xilas nekiriye, em li ser vî esasî jî soza xwe didin ku em ji bo azadiya rêberê gelê Kurd kar û xebatê xwe her ji bo pêşerojê jî xurt bikin. Di wê peyamê de ev hatin gotin, em li ser peyama we jî em agahiyê we bigirin kar û xebatê we, her wiha jî ji bo azadiya rêberê gelê Kurd sîwana Meclîsa Jinên Êzdî çawa ye, kar û xebatê wê pêşerojê de çawa ye. Rast hevalê rojê gelek tiştanên ziman, rastî jî ki şevî de
از حساباتی بود مشکل به هیبت شراسبورگ کات درخستن امش که تولی و مشی بون راستی جی یعنی هر چهار پرچی کردستان ج ملت اینترنشنال همه مروف کاری بیشی یعنی او کی روش مشهری بود دبی گم نبود من شادی همه روزه لی همه ج راستی جی لگل همه ایریشی لسر کرد تند گون هاتین مشاندن ول سر فکری سرکاتی راستی جی که یعنی دو کرد دانشاندان ل شتراسبورگ دگوه دی ون ما قتل بکن ون ایریشا بکن ون کنکوژیا لسر ما پیک بینن امی سرکاتی خو خودی در کفن امی دوج فکری سرکاتی خو برندن و امی وی تکوشینی بدومینن بگو من جوی بشک جی جواکا ازدی بو مروف کاری بیجی یعنی بلکی جواکا ما بتلهاتی جمارتن هما مروف کاری بیجی مروف شوی دی لشتراسبورگ که بگرسایی دی هکر گو مروف دی ناف چالاکی دا یعنی جواکا ما ولقا بگرسایی ببینی مروف چتی را بینی تیوی محنی گو یعنی جواکا ازدی آزادیا خود آزادیا ری بر آپو را بینی خلاص بودن خود خلاص بودن ریبر آپو را بینه جبر ویجی که ام بیجن ما کی جواگه از دیم ام راستی هفته و سه فرمان بلکه هر تمشی که هفته و سه فرمان ده دوی مدا ده هر لهر دوری لهر برنامه جی که تیم کارانین جبر گو راستی که میا ام ویتین زمان هکم ما کی جواگه از دی راستی هفته و سه فرمان هاتن و ام خلاص نبون ام ایلون بیجن هیدیم خودی فکری کنم خودی ریخستنن هیدی وی کس نکار بی داوی مبینی وی کس نکار بی هیدی وی اولی تیک ببی وی کوکا کفنار تیک ببی او جی بیگو من به سایه فکری سروکا پوا جبر ویجی که مدید پشتی فرمانه ده هزار و چارده راستی جی که هیدی جواکا ازیدی به پیشنگتی فکری سروکاتی ایدی خوب ریخستن کرد، سازی خواه آوا کردن، مجلس خواه آوا کردن، ایدی دگوت وی کس نکار بی قدر اما به دست خواه تاین بکن، پیویست ام به دست خواه قدر خواه تاین بکن، وی کس نکار بی یعنی پیش روز اما جبوی خواه ده پیش روز اما ده پلان و پروژه آوا بکن، ایدی ام پیش روز خواه تاین بکن، جبر ویجی که موکی جنی ازدی مکلی که مکافهاش بود مگه قنبله ام قاسی بود لسر مروایی پیکت ام وکی جنی ازدیم سر خواب بینن راستی جی پشتی فرمان گوهدی جواکه ازدی سازی خواه و کردن جنی ازدی خواب ریخستن کردن مدی اف جواک راستی یعنی ام بیجن بردوام قنبله راستی ایری شهاتن د ایری شه گو پشتی فرمان جی پیکاتن مکی شهید مام زکیم بیژن هدی ستون جواکا ازیدی بو بردوام قومپلوی بی اوجی ایری شک بو چما وی جواکی خوال به فکر سروک آپو بری خستن کرد بو هدی وی قدر اوی قدر خوب دست خود تاین بگیره ای افجی که خوشیا داگر کرن نهات هدی وی نکاری بنا وی جواکی دی دست خود اب کار بینن لگوری خوب کار بینن وکی دی ام بیژن و یکی وکی شهید زردشت ام بیجن پیش روژ جواکا ازیدی بو راستی جی که تیروز که بو پیشی وی جواکی گو کاری بو پیشی وی جواکی رونی بکی دیسا جی که بو هدف داگر کرا و خیر نخواز وی جواکی دجمن کوکا وی جواکی ایگو فرمانا ده هزار و چارده پیکانین ام بیجن حینی کس قومپلو جی برای وابرن حین کسا فرمانا ایریشا لسر مام زکی او شهید شنگالی جی که پیکانین بگو من اف جی که بردوام قومپلو اینا اما که جن ایزیدی و که جواکا ایزیدی ام جن بیجن ام پیش روژا خوا ام هبونا خوا ام آزادیا خوا ام فکر سروکاتی دبینن لورا جی که ام بیجن حتی داوی امی خول سر بین گهی آوا بکن به فکر سروکاتی آوا بکن جبوی ما افجی تکوشینا لهم بری قوم پلویا بله دمجارا شنگالی ده بمینن یعنی بری ایریشن شنگالی جی بسالا بری ویجی ری بری گلی کرد خطریه سر شنگالی ده گوتن و لسروی اساسی جی اف خطری پی کاتن جی قتلیام سر گلی شنگالی چی بو
و فرمان سروان هات تاوی کو ریبری گلی کرد هر دم آنی بو زمان جی گلی شنگال الوی داری خواب رخسته نکر بو گول دی جیوی قتلی همه کار به تکوشیم بکه و کار به شر بکه اما پشتی قتلی همه و پشتی شروان آزادی خواه گهاندن وان و فلسفه ریبری گلی کرد جی ناس کرن شنگال خواب رخستن دکر یعنی ریبری گلی کرد جی بو شنگال وات هایی چوه راست راستی جی که هر دم جی که یعنی شیرت و نصحات سلوکاتی جی بوی جواک ازدی ها بون لبی گمان اف جی که ده یعنی زودترین دمی دا پیک نهاتن اف جی که به دست داگر کرابو دجمنی وی کوکی دجمنی وی جواک ایدی نخواستن گو جاوی وی جواک بل ببی اف جواک جبن دسلاداری آوان در که وی لسر لنگ خوب سکنی قدر خوب خو تاین بکی جبروی جی که جواک ازدی دمک نزیک دا راستی جی که نکاری بو خبر خستن بکی نکاری بو یعنی فکر سروکاتی پیک بینی ام بیجن حکه گو بهاتا کرن بلکه فرمانا ده هزار و چارده پیک نهاتا دی هر چقاجی درنگی بیجی که پشتی فرمانا ده هزار و چارده راستی جی که ام بیجن جواک اما هیدی حنگی دقر کرنا را در باس بوید فرمانا در باس بوید حتی تشکی بچاوی خوشی نبینی باور ناکه او جی که راستی که حتی گو راستی فرمانی نهات و راستی جی که ام بیجن فدایی ریبر آپو نهاتن او جی قر کرن خلاص نکرن یعنی باوریا خو نانین بلکه راستیک مجیا راستیک گوام زوب زون نکن باوریا خوب کسی بینج بگم هیدی دیرو که دام راستی بی بختیه هاتنا راستی فرمان هاتنا حتی گوام چاوی خوش نبین نمیر نکر بین زوب زوب باوریا خو بینن افجی صدام کجویا جبرویجی که یعنی پشتی فرمانه ده هزار و چارده هیدی راستی جوکا ازدی سازی خواه کرن خبر خستن کر ام بیشن دخواز سروکاتی هکا درنگی جی بی پیک آنین ام نه تنه شنگالی جی که راستی جی که ام بیشن مگوت ایریشی لسر کردا و جواکا ازدی بردوام قوم پلوینا مدی جی که ایریشا لسر حفرین ده دست پیک ده راستی جی که جواکا ما ازدی بو هدف گوندی ازدی بون هدف اگر پرست جیوانا اولی بون پرست اف دست پی که دابون هدف دجمنا دیسا حنولو لسر کانی دیسا جواکا ما بو هدف جبروی جی که ده شخص جواکا ازیدی دا راستی جی که گوم بیجن کوکا وی نتوی کونارا بنگها وی نتویا اولکا کونارا راستی جی که جواکا که آشتی خوازا گو هیدی امکارن بیجن فکر سروکاتی و فلسفه اولا ازداتی ندوری هفن جبروی جی که ام بیشین جواکا ازدی تی هدف گرتن سیری دا و هلبتا جی که قمپلو لسر سروکاتی به ویرنگی بردوام کر حتی ایرو بله بریزا شو ام دخوازن دمجارا جنا ازدی ده و لسر فلسفه ری بری گلی کر چقاس خود ری خستن کر یعنی هم ام لبر لأوروپا جبر کون کارو خباتی خود کن و هم جی پشتی قتلیا ما شنگالی جنا ازدی چقاسی خبری خستن کریه گل سر فلسفه ری بری گلی کرد کارو خباته کی بمشینه راستی جنا ازدی باور که پر خواب پیش خستیه جبر کو بری پر به ایش بو پر بین دست بو گلک ایشا جا آلی مال باته و آلی هر تشتی و جنیک شان دیه راستی و جنه که که خواب فکر و رومان سروک آپو ده گره دابه او جن خلازی خود و فکری ده گردیه جن سه فکر و رومان سروک پر خواب پیش خستیه سازی خواب آوا کرنه حمیدشتی خواب آوا کرنه و متویا خواب آوا کرنه و خو گریدانه خو بسروک و گریدانه و همه فکر و رومان خو
به سرک آب و به فکری سرک و گرید آنها کو خلاص جا خاطر دیت نه حتی نکی کو خوف و گرید آنها آنی به چالک یاده د شرده د قیز خورته می تولید بن و پیش کهون راستی آنی حتی تبیجی پیش کتنه و پیشنگی خود وی فکری سرک ده دیت نه و خالدورا سرک خود جوینن جبر کو پر ایش دیت بون پر زحمتی دبینن جوی اکیجی قب سرک فکری دانه بله هیوی جن شنگاله در ریبر گل کرد پر بون پشتی قتلیامه یعنی ریبر گل کرد یعنی یکمین کو کسین کو لگوری گوتنی خواه همو پیک آنی یعنی گلی کرد هر دم دو گوت جبر کو ازدائی کوکا کردائیه لو ماجی گره که لازدائی خواهی درکوه او هر وحاجی شروان آزادیه یعنی اف پیک آنین دور ده او باوریه هات پیک آنین کو یعنی ریبری گلی کرد دما دو گوت گره که لازدائی خواهی داره اف بو یعنی وانش قتلیامه خلاص کرن پشتیوه قتلیامه جی لشنگاله دست بکرنه که حتی کرن که لسر پاگرادیگما ربری گلی کرد او کارو خبات حتی کرن یعنی جده 2014 حتی بگا اندو بیجن گلی شنگاله چقاسی خواه پیش قست لسر وی اساسی و چقاسی جی گریدان اوی بر ربری گلی کرد و چی بو؟ راستی برای سوال قمری جی آنی زمان آنی او جنی شنگاله پر تشتی خوش آنی نزمان و پیش خستنه حتی تبیجی جبری که فرمان دیتی بود گل متبا دیتی من نوانا تنی ویگا فرمانه که اوروپا جی فرمانه کسی پیه ری بلگی لیدان تشت لیدان و تشتی هنه حتی دو ام چون اشتراس بود که بلگی بدها سبا ناسناماوان نبواره بود بیرا کر بود هفته که صبح انسانه کی انگل دکرند گوتن چما ناسنام انسانه کی بارتنه دگرتن اوجی فرمانه آنی مرف دچوش بوی سروکی خو سروکی همه دنیا هیه امجی سروکی کی دخوا سروکی کش بوی ما رابیه امج بوی وی سروکی ام دخوازن چالکی کش بوی سروکی خو بکن به بیبختی هاتیه گرتن جوی که جی سعیامش همه جنی شنگال رهایه و طایبت جی از شهید برز شهید شنگالی زردش شنگالی و هواالی وی و بیرتین بج نخور بر وات تامینم مامزه کی او جی جلوسه که از دیابو جوی که جی هیچی فرمان تین اسر شنگالی و مجی طایبت ایمه جبروی کو چو زانی بون کو رزانه کی وان دور ده ترکتیه شهید بونا مامزکی جی او جی فرمان بو یا دو بو یا زده شنگالی و حوالی وی او جی فرمانک بو هما جنیمه ازدی شنگالی خواه پیش خستنه و دورا ملاتی خواه بویا خلاقک جه خلاق که آشیتی، یعنی تشتک نخواستن، تک خود پارزن، تشتک نکردن فرمان دولت ترک حامی دولت متهی اسیل حی خود تشتک خود فروش نوانا جبونا کو و جواک تنب کن، و جواک چکریه، تک خود پارزن، سر آخا خونه، آخا خوشی بخون، راستی جی آخا مرب، جه حامی تشتی در و خوشتره و شیرینتره. ایجا جنی شنگالی جی وسا خالدورا جواکا خدای ها بودنی و خواه پیش خستنه و قیز خورتی وان آزادی خود خوازن و اوا خواه اردی خواه چه کرنه و تشتی خواه خوش دینه زمان همی عیدی خواه و تشتی خواه پشتی فرمانا شنگالی بلگی ده سالا جی چینه کربون که پشتی که دیتن هاتن بچه که آزادی
خوشی دیتن کو دیتن کو اور دیوان چبو فکر رومان سروک آپو امام زکی آوا کرن اور دیا خوی بشوی جشی آوا بو هنکی کاربون راحت رازن آنی زانی بون کو چکی قیز خورتی وان دوان را دورا وان خواجوان دنه کو کارن خواه بپارزن جبر ویا کیجی هنکی کاربون راحت رازن و چالکی خودت هر تشتی خود جی ام پر بوان بکیف خوشن سری هلدان راستی جی ام دنیا جی وره کی جی وره چقاس زور و ظلمه دنیای سروان وره جی او دنیای جی ام جی بواره ام آخا خبر نادن و ام تسمیلی دادر کرا ناکن تشتک نکرنه تک کرنه خود پاریزن آنی دیجن ام آخا خوشی بخون امیل سر آخا خوبن مبردن حد دولتی متوی دیجن براورن امیل وری جی وکا بیجم آسترالیا امریکان دری وسا دیجن اوروپا براورن امیل جی بدنوانا ای خوشی الوی دری ببینن ما چما آخا وانا پاریزن چما جی وانا ولات وانا آخو آفا وانا چمال ویدری هاجوانا نابیجن دولتا ترک چی جوان تخوازه آنی امنزان راستیش انسانی مهنک چی شاش مانه ای کو زانه ای نزان شخوتم خو نزانده که ای زانه به ای فکری خو را سروک آب و خودی داری خو ناز بکه دنیای جی آخا خو برناده و تولی دولتی اوروپی و دولتی دنابه جبر کو قیزو خورتمه نه آزادن دورده فرمان سپیر سه اوروپا لوی داری هگه یا جیناره من هر اس بیا میجی هره آنی تشتی و سهنه یه شنگالی پیش کتنه ام پر بوان که خوشن لخوا خودی در کتنه قیزی وان خورتی وان جنی وان ده همی آلی ده جی ده جن چی ده ببرا ببه ام فکر رومان امام زکی و سرک آب و برنادن کسی که حتی ویگه هزار سال هم بندست بون هفته و چهار فرمانات نسریمه کسی که خالمه نکریه خودی اما وی تفگری خالمه کریه خودی بوی خلقک جوان را و مدک جوان را که کارن سر وی آخا خواه جی بخون در و نابینن آنی بله رزان خوش ام تخوازن ده مجاره جنی ده جی بردوان بکن یعنی ربری گلی کرد اردم ده گود جواک که که جن تی در نه آزاد به او جواک جی نه آزاده یعنی اون وک اندامه که سیوانا جنی مجلیسا ایزدی اون ده بین چه نه تنی جنا ایزدی جنی کرد توایی تی خواستن کش بو آزاد یا ربری گلی کرد وره کرن راستم ام جیت بیژن ایگو نه بلکی امانین ویدری آنجی کار بی ببیجی ام کار بی ببیجن شخورا ام جنسی ما جنا ام جنن ام روون ام کارن هیدی لروی ایهم بری خوب حشینن با آخوون ام بیژن فکری سروکاتی اما بو لورا جی کم بیژن جواکا گو جنتی دا نا آساد بی وک هویا جنو و میر نبی جن راستی دی جبر گون بیجن بش کی جی جواک او جواک سقطا جبر وی جکم بیجن جنا گو آزاد بی راستی جواک آزادا جواک گو آزاد بی جواک سرکتیا جواک پیشوروا ام بیجن فکری سرکاتی جکی افده نوا جواکا کرد چکر این هم ام ببیجن راستی جی که نا جواکی دیده جن آزادا نا راستا بلکی جهیل سیستم دستلادار و هیلک جنیتی داری خستن دی بناوی گو آزادا یعنی کاری جلو برگال خوکی یعنی دورا بخوازی کاری هر یه ام وکی جنی کرد ام وی آزادی نابینن ام بیجن جنا گو به مجی خون آزاد بی به
بهستی خون آزاد به یعنی که لسرلینگ خون سکنه تشت به مجی خون که جهل هن و به کردن قطعی آزادی و کی آزادی جنی نبینن ام بجن ایرو جنی کرد راستی جی پیشنتیا آزادی جنی جهانی کن جنی جهانی ایرو جنی کرد و کی میناکش خرابینن راستی جی که جهل خوری خستن کرنه و خوبونی و ام بیشین جن کاری چقای خوبه چقا حایدی خوبه چما چقا حایدی خوبه بلکی زمان که جواکی بیشین بلکی هکا وقتی گم بیشین جن کیا خوبه جواکا مولو فیم که هیدی گرکا قط تشکی وکی وی جواکی نکی چه خوازی بکی ام راستیش ام نوی هیلی ام بیشین جن کا گویا خوبه ایدی گو کس مجیه وی جبوی خوب کار نینه یعنی ریو پلانا ندی بروینه بیشن ها تیوی بکی تیوی بکی انجی که تیوی ناکی جنا گو راستی جی که یا خو بی حایدی خو بی مجیوی ایوی بی آزاد بی از بیشن وی جواک که آزاد جی که جواک که دموقرات جی که جواک که وکف جی که وی ده نوا وی جواک ده پیش کهوی اج بروی جی از بیشن جواک جنی کرد ایو پیشنگتی پیش کتنا جنی جهانه کن آزادی جنی جهانی کن نفجی که برای بردیا فکر سروکاتی همه یا برای زرکش اجبر که هم هیدی دیدگینن داویا برنامه خواهی انتخواستن اگر داخواست یعنی گوتنی وی داوی هبن اموان جی بگرن اگر بنگوازی و هبن اموانا جی بگرن و ام پویاوی جی در باسی گوتنم هیدی داوی ام بیجن بانگا مجبوی حمجنا راستی جکی اللی ریبرتی خو خودی در کبن اللی فکری سروکاتی در کبن ام بیجن سروک ما ایرو اکا گو فیزیکی گرتی بی راستی جکی ده مجیدا ده ناف هر کسی ده آزادا ام هول بدن گو ام بد تکوشی نخوا و ده دست بکی ده جیدا موکی جن ایزیدی ام تکوشین بکنج بوی گو ام روش که بسروک خورا آزاد بیجن ام سریع اساسی به سپاسی آقای. کلیک سپاس. برای سرشم کوتنه و یجدا و یجی بگرن. سپاس کنم جبوی کو آنی ویدری. ام جی اجی دخواست کنم کو کنگرام اجید به همه جنی کو دنگی مه دبیز و دنگ دکه برا خا حاضری بکه و به راستی و که هوال جیگوت جنا کو خو بسری خو ریخستم بکه هر تشتی کاره بکه کاره مالبات بره و کاره نکه و چلشکی نباش کاره هر تشتی آنی تشتی نباش نخسری خو جنا ریخستر کری آزاده جوی بوی بیه کهجی دخواست کم پیوی دارم کو هر کس لی مثل ساجنین ایزیدی خودی داری و وروی قنگره ما خودی ده ببینه انسانه که ندیت به برا ببینه دیت به جی می دعوت دکن هم هر کسی دعوت دکن کو وره ببینه و خودی ده ببینه و که ام چه دکن که چش مته خواستن تایبت جنی ایزیدی برای برزاشو کنگره و کنگید دماوی بلیه؟ دماو کنگره و راستی کنگی میشه بیرا کرد؟ دوزده هی باچار اره بله دوزده ماه چاره کنگره و بله؟ اره دوزده ماه چاره کنگره و ام هود دن که ملت تبلی بکن مال به مال جی هرن بگرن برازانی بین که بین تبلی بین باش چیده به یک بزور خونگره ما بزور نبیشه برا بی خبری خستم بکن اما گاوی که بین زانه ببین ای خبری خستم بکن ای زانه ببین ای چیتر جواکا خبری ببین و ناکوه ندوری نباش و مالبات چی ناکوه زاروکی وان تشتی باش بین زمان نتشتی نباش و سپاس کن ام جی سپاس کن برز آرکش و برز آشکون ایرو بون میوان برنامه بنش
بله تماشوان این هجا برز الکش و برز رشو بوده میوان برنامه ما ایرو مجاره ما لسر 21 کمپلو ناف نتوی بو 21 سال در باز بو دوان 21 سالا ده گلی کرد هر سال لسترس بو کم ده به و ویروژی شرمزار ده که دوجی لسترس بو که پر زلال پیامین گل هبون یعنی ایدی دم دما آزادی را بری گلی کرده دم دما کو ستاتویک جو کردستان را وره داین دخواز گل اف بون پیامین میوانا اف بون لسر بی اساسی جی ام دبیجن سپاست کن کن ایرو بون میوانی برنامه بنفش حتی برنامه که دن دم باشه